قدام فنوير تي في اب مكتال تركبوا كبران كمي تمسيو لو مقدام في دشة سلام شسر على زيناتات وشت نوصان انه زينا زقرب لكم لو ام تخليك كتكاتلنا بخبر عدم كدما ارست زينا كقدم عالم لخاوي معلتي اكبابي نقوح قبراوي تساتفو من اسياد تمهارو بزبل تيما بدرجة هاجر تذكرة هاجراوي كوربوريشن مدحن إيرترا برئيسران كلتن عامتاوي أخيوا وننت بركي أكانيعو بيت صحفت تغلالي أوديتر نوشتاوي أوديترات أباسمرا سلطانة هيبو أمريكان كويتن لعلى 3 بليون دولار زقمت حدش وتادراوي سممع تفراريمن شدشتا هاجرات بالكان ناب إيروباوي حبرت نمتصنبار زغربو حتو قوتاوي ملاش رخيبو بدرجة عالم أسكافي توهيلو استقلت برست انباباتات بحري تمسكيبو نابزر زرو كنسكر حمشتا سنة علم لخاوي معلتي أكبابي نقوح قبراوي تساتفو من اسيات تمهارو نمكتا ساعبينات كليما ولوطي بزبل تيما بدرجة هاجر لومي أباسمرا تذكرة وكرينا دالين ولو نزردال وزيناوي تسبزاب ميكايل حارقو كأربوي عبتي سو سلطان منجستن جنبارن كمون وكلتي تكالات ودوب حبرات هاجرات هابيرتان عدوماتا جايشن زترخبو المدب مينستر مريت معينا كبابن أتو تصفاي قبر سلاسة بزهابو قال منسيات تمهارون سعبينات كلمة ولوطي تغنزيبهم نتيبة بجيزيو كبرز صنحة كبابي نعم نبورن مملاس كسورحون ربحو ترديوم ماب مرقاز دحنتا كبابي تتابقت بمخان مريح تراكت صعوتنا تحساسيبهم أما العالم زغسة زلو كلمة ولوطي بسنكي متأتتاو دك سب أب أكبابي زسعبيو زبالة منستر تسفاي نزين ملوات ترانا بركتون ملا حبرة سب فلايدما ناي منسيات كعزز تلابيوم وكيل تكال بروغرام لمعات حورات هاجرات أبيرتا ميس نشيدا ساتارن أبال بيت صحفت ودب مقبن حرشان أبيرتا أتو سيون طعمن بوغنوم إيرتا أب نتفتات مقراب معقاب ماين حامدن كمون كوم سرت أب زقبر محترا باريا وهابتي تكايدو زلا وفري أب بايتا أدمع وطي تركبو كمزلو قليصام أبتتصنبل كلمة ولوط انسعبيناتون بدرجة عالمن هاجرنان كمون وطيت وفري تمهارون المعات أو نتفتات معقاب ماين حامدن زبل مصنعتا ورغاغتي بكيلاتات قريبوم اتمدب نتي تيما بزن صوارق سنطبواوي من سنادوتا زتسني قون كله بمغنيات تعلت مونغو تمهارو كلاي درجة أبزت تخايدة وددر حافشا فلتت نزو تعاوتو شلمات تعديلو حمشت سنة عالم لخاو معلتي أكبابي بمسرة وسانة أبشحن شعاتي متنسو عن كلتا زتقانع أخيبا حفشاو بايتو حورات هاجرات كابشحن شعاتي متنسو عن سلستانيا بدرجة عالم كذكر جميرة هاجراوي كوربوريشن مدحن إيرترا عامتاوي أخيبا وننت بركي أكانيعو كاتنيا ساميل هابتا ميكايل زدالو زيناوي تسابالو قربسكال قرز كهير كاربوي هاجراو كوربوريشن مدحن إيرترا لو مش دشت سنة مبل عسران كلتن سرع حفشاو أخيبا وننت بركي أبسمرا هوتيل أسمرا بالاسا كانيعو جزياوي وانا أكاد سرح أتو باولس تخل أباب زسمع قال أبكل تشحن سران حمشتن أبها قرنا أستات 4 مليون نقفة زقمت كسارة الزوردة حدقاتات مدحن نزلو ملكسباتن تكالاتن كم زقوانا فقاليسو أتو باولس أسعيبو هاقراو كوربوريشن مدحن إيرترا كاب حفشاو مشتا أقلقلوت مدحن 311 مليون نقفة أتاو كم زقبرن ناي 91 مليون نقفة مخسب كم زمزقبن بمحبار نونن بركي 83 مليون نقفة مكليت كم مقارح بمنقدي بورد كمستأمم مفليتو بتوسخي كاي بصنحي قصقاسات أفلتو حبرة الصبنا بمعبايو بقجل زئتو ناي هوت مدحن كاب كل تشان سنة 4 بعساش دشتامي إتاويت وسخ كم زرعيه أزدما كاب حافشاو إتو التكال كاب عسرته ناب عسرت حدم إتاويت كم تشفن حبيرو أبو انبر بورد دايركترات آتو قبر برهان محرت أبو غنو مدحن بمتون عمتاو كفل الزيقاتاتن تكالاتن كاب قصر وصع بزخون حدقاتات زسعب كسارتات بمدحن وحسنت كم سمعهم زقبر
ዘይርጉእነት ብምቅላል ስርዓተ ንግዲ ዘሳልጥ ውህለላን ወፍርን ዘበራብር ብሰንኪ ሞት ኣለይቲ ስድራ ኣብ ተጠወርቲ ክስዕብ ንዝኽእል ሃስያ ዘጉድል ከምኡውን ብመልክዕ ግብርን ካልእን ኣታዊታት መንግስቲ ዘሰስን ምዃኑ ብምጥቃስ እቲ ኣኼባ ወነንቲ ብርኪ ተላዚቦም ውሳነታት ክሕልፉ ኣገዳሲ ከም ዝኾነ ኣገንጺቡ ተሳተፍቲ ድማ ሓደጋታት ንምጉዳል ዝድረኽ ናብ ህዝቢ ዝቐንዐ ጎስጓሳዊ ንጥፍታት ክሕይል ዘይተዳሰሱ ጽላታት ተለልዮም ወፍሪ ክካየደሎም ኣድማዕነት በቲ ትካል ዝካየዱ ፕሮጀክታት ድማ ብግቡእ ክግምገሙ ዝብል ርእይቶታት ኣቕሪቦም ኣኼበኛታት ኣብ መወዳእታ 6 ንጥፍታት ዝሓዘ እማመ ውሳነታት ብምጽዳቕ 83 ሚልዮን ናቕፋ ምቅሊት ንሓደ ብርኪ ብሕሳብ ኣስታት 8 ናቕፋ ንወነንቲ ብርኪ ክኽፈል ኣብ ምርዳእ በፂሖም ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ካብ ሚኒስትርታት ምምሕዳር ዞባታት እዝታት ሓይልታት ምክልኻል በዓል መዝታትን ካልኦት ቤት ጽሕፈት መንግስትን ዝተዋጽኡ 44 ውሽጣዊ ኦዲተራት ንሓደ ሰሙን ዝቐጸለ ስልጠና ኣብ ኣስመራ ሂቡ እቲ ስልጠና ሌላ ምስ ውሽጣዊ ኦዲት ሓፈሻዊ ኣመር ውሽጣዊ ቁጥጥር ኣብ ተኽእሎታት ስጋት ተመርኮሰ ስትራቴጂን ዓመታዊ ውጥንን ውሽጣዊ ኦዲት ኣቀራርባ ኦዲትን ገምጋም ብጌጋ ዝቐረበ ጸብጻብን ምክትታል ጸብጻብ ኦዲት ኣተሓሕዛ ሰነዳት ከምውን መንግስታዊ ስርዓተ ኣተሓሕዛ ሕሳብን ኣቀራርባ ጸብጻብን ዝብሉን ካልኦት ኣርስታትን ዝሸፈነ ነይሩ ብሓሙሽተ ሰነ ኣብ ዝተኻየደ መዛዘሚ ስነ ስርዓት ጠቕላሊ ኦዲተር ኣቶ ገብረ እግዚአብሔር ገብረ መድህን ኣብ ዝሃቦ ቃል እቲ ስልጠና ኣብ መምርሒታት ሚኒስትሪ ፋይናንስን ሃገራዊ ልምዓትን ከምኡውን ኣብ ኣህጉራዊ መለክዒታት ውሽጣዊ ኦዲት ብምምርኳስ ኣብ ትካላት መንግስቲ ውሕሉልን ኣድማዕን ምሕደራ ፋይናንስን ንብረትን ከም ዝህሉን ቀጻሊ መምሕያሻት ንምግባርን ዓሊሙ ከም እተኻየደ ገሊጹ ዱልል ውሽጣዊ ኦዲት ምህላው ሕርያ ዘይኮን ግድነታዊ ዝበለ ኣቶ ገብረ እግዚአብሔር ንምሕያሉን ምቹእ ባይታ ስራሕ ንምፍጣርን ኩሎም ሓለፍቲ ትካላት መንግስቲ ክጽውዕቱ ብምጽዋዕ ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ጠለባት ትካላት መንግስቲ ንምምላእ ከም ዝሰርሕ ኣረጋጊጹ ማሕበር ኣርባሕቲ ናይ ጸባ ከብቲ ነውዘባ መንደፈራ ብሓሙሽተ ሰነ ኣብ ዘቃንዖ ጉባኤ ውዳቢው ምሕያል ምህርቲ ጸባ ንምዕባይ ውጥን ስራሕ ሓንጺጹ ኣካይድ ስራሕቲ ማሕበር ኣቶ ብርሃነ ወልዱ ኣብ ዘቕረቦ ጸብጻብ ኣብ ዝሓለፈ ዓመታት ብሰንኪ ሕጽረት መግቢ እንስሳ ቁጽሪ ናይ ጸባ ከብትን ምህርቲ ጸባን አንቆልቂሉ ምጽንሑ ብምጥቃስ ኣብ ዝሓለፈ ዓመት ብዝተገብረ ምምሕያሻት ግን ንጥፈታት ማሕበር ኣብ ምብርባር ከም ዝርከብ ገሊጹ ኣብ ከተማ መደፈራ ተዶኪኑ ዝርከብ ዘመናዊ ማእከቢ ጸባ ብቑዕ መዝሓልን መዕቀብን ዓጢቑ ኣገልግሎት መሃብ ስለ ዝጀመረ ኣርባሕቲ ናይ ጸባ ከብቲ ዝያዳ ተተባቢዖም ፍርያቶም ይዕብዩ ከም ዘለዉ ሓቢሩ ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብቲ ንኡዞባ ኣቶ በረኸት ተኽለስላሴ ብወገኑ ብቑዕ መእከቢ ጸባ ካብ ቀንዲ መሓነቆታት ኣርባሕቲ ከብቲ ኮይኑ ምጽንሑ ብምጥቃስ ሚኒስትሪ ሕርሻ ብዝወሰዶ ስጉምቲ ናይ ጸዓት ማሕነቆ ፍታሕ ስለ ዝረኸበ እቲ ጸገም ከም እተኣልየ ኣፍሊጡ ሓላፊ ጨንፈር ሃብቲ እንስሳ ዶክተር ዕቁባዝጊ ክፍለ ብወገኑ ሓረስቶት ንኹሉ ሕፅረታቶም በዲሆም ንጥፈታቶም ክቕጽሉ ምኽኣሎም ምስጋና ከም ዝግብኦም ብምሕባር ኣብ ልምዓት ሓምላይ መግቢ እንስሳ ኣተኪሮም ብምስራሕ ቀለብ እንስሳ ንምውሓስ ክጽዕሩ ተሓሳሲቡ ምህርቲ ጸባ ንምዕባይ ዝነበሮም ዕላማ ብሰንኪ ሕጽረት መሰረታዊ ጠለብ መግቢ ተዓናቒፎ ምጽንሑ ዝሓበሩ ኣባላት ማሕበር ድማ ኣብ መጻኢ ጥዕና ጥሬቶም ንምውሓስ ዘድሊ ቀረብ መድሃኒት እንስሳ ክወሓሳ ዘኻኺሮም ኣብ መወዳእታ ኣካይድ ስራሕ ምምሕዳር ንኡዘባ መንደፈራ ኣቶ ተስፋይ ጸጋይ ንዕቤት ማሕበር ኩል መድያዊ መተሓገጋዝ ካብ ዝግበር ብምርግጋጽ ኣርባዕቲ ከብቲ ሓሓሊፎም ብፍኑ መገዲ ዝገብርዎ መሸጣ ጸባ ከወግዱ ተማሕጺኑ ነበርቲ ምምሕዳር ከባቢ ኣይተዓብር ንኡዘባ ሞልቂ ኣብ ምስራሕ መጠነን ውስዲጋ ተዋፊሮም ንዘለዉ ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ እኽለማይ ብምድላው ኣተባቢዖም ኣማሕዳሪ ምምሕዳር ከባቢ ኣይተዓብር ኣቶ ተስፋ ሚካኤል ገብሩ ኣብ ዝሃቦም መብርሂ ብደገፍ ህዝብን ሰራዊትን ዝተፈላለየ መደባት ልምዓት ክሰላሰል ምጽንሑ ብምግላጽ እቲ ዝተወደበ ናይ ምዝንጋዕ መደብ ተወሳኺ ድርኺት ዝፈጥር ከም ዝኾነ ኣብሪሁ ሓለቓ ስታፍ ክፍለ ሰራዊት ሜጀር ሚካኤል ካሕሳይ ብወገኑ ብህዝብን ምምሕዳር ከባብን ኣይተዓብር ንዝተገብረሎም እንግዶት ድሕሪ ምምስጋን እቲ መደብ መርኣያ ናይቲ ህዝቢ ኣብ ሰራዊቱ ዘለዎ ዓብ ክብሪ ከም ዝኾነ ኣረድዩ ዜና መስዋእቲ
أب محدار زوبا ماكل حالفيت شافر مكتتال بايتوتاتن كتماتاتن زنبرت قديم تقداليت الماز أبرها قرلهم ب4 سنة أم بلسان شوعتن عامة أدمئة بحمام تسويعة أورحنا حاسة شنجات ميتن 75 ناب تقارلو حارنات إيرتراس تسلفت أب شنجات ميتن 77 دما ناب هزباوي جنبار حارنات إيرتراس تتأمبرت تقارليت ألماز أب جزي حارنات أوقالتي أب تواقعي سراويت كم حكيم جانتا مرحيت مسرع ممهرن بيرسونالن دحرنات الدما كم هزباوي ركبات أب محدارات كتمات عاد غيحن زوبا مأكلن أكيدت صراح كوابي أو محضرات النوزوا جزواندا كمون كم حلافيت جافر بكتتال بايتوتاتن كتماتاتن كوينا نهاجران هزبان بتوفاينت زجلجلت حربنيا قديم تقداليت الماز أبرها بعد حدارن أد حمشت ولداتنيا سنة سرعة كبرادما لومك أدامش 6 سنة فرق معالتي أب مكان مقابر حرمياتات أسمرة تفتيمو من محدار زوبا مأكل بمسواتي أبالو قديم تقدلت الماز أبرها قرلهم استسمعوا مرير حزن النقلته زدرابيتا مقالستان مسارحتان صنعاتي هابكم يبل كبراتن كربانين قتل بصغير دينات زين مكتتالكم دقيمة بخبري عدم أبزينا وصعي كنسكر أب زوبا مأكلاي مبرق تخصيتو زلو قلولاو بسلام نمعرف أب مونغو إيرانن أمريكان زكايد زلو دبلوماسياوي منقسقاسات أب حدقا كم زعاتو تقليتو أز استحبره بنقص متن زجمره حدش ملوات متقعتتات كلتين هاجرات الناس في حكم زخده دحر مقلحيو إيران نابلو مش 6 سنة أب زوج حليتي أب كويتن بحرينن أب لعل زركب مدبرات أمريكا دبراب ميسايلاتن دروناتن كتكايدن كلا أمريكا دمان سرعة رادارن مرخبيتاتن إيران زنتاثره متقعتتات كم زكايدت تقليتو كلتين هاجرات زكايدو زلوا متقعتتات ملسا جبري مخانقا يقلص انتلوا اتكونتات كالا انفت كحز كم زخاليوز امتزلو بخاله وجن من قسقاس حزب الله أب مونغو إسرائيل ليبانوسن استبصح حدش سممع مقراس تخصي نتيجو أتي بمونغونيانت أمريكا استبصح سممع نلو علونت ليبانوسن هلاونتون أب حدقا زأتو مخانو بمتقاسيو حزب الله كم زي قبلو سكالت زلو اتسممع أب جزءات ليبانوس من قسقاسات حزب الله زعقت صدتاوي زوبا كهلو زتقالل مخانيو زحبر من قسقاس حزب الله اتسممع نمسفحفح إسرائيل بايتا زفتر مخانو بمتقاس أب لعلي زكايدو متقعتتات كم زي قارتو أنا تسيرلهم اتمتك من قسقاس عدقو مس زي ورد نليبانوس كتورا كم تخلق تطنققت صنحت إسرائيل سفيح جزءات نايتا حاجر أب تحتقو تتصرا أعتياتو كم زلا يحبر إسرائيل كاب فلما زحلف ورح مقابيت أب ليبانوس بتكايدو زلا دبدب زاقت لعلي 3500 سبات كم تقتلون عسات 11 كم زواصلون تسابات يردو أمريكان كويتن لعلي 3 بليون دولار زقمت حدش وتهدراوي سممع تفراري من اتسممع أمريكا كويت تصرى درون أطوار كتشت الله زتقال المخانو سبمزي مكل خلق لتين حاجرات حبيرهم ازي حدش وعلت اتتا كويت بموحس ربحاتات أمريكا أبتزوبا نمرققات وتاوي تراكم زهلو بيت احفت مكل خال أمريكا مالت بنتاغون قاليتو اتي عبك أربا متعي كمزي تكبر زتكاسلو سممع كاب إيران نزمت أزولو متقعتتات نممكات حقاز مخانو منقسي كويت حبيرولو أمريكا إسرائيلن قبل على إيران زبقسوا وتهدراوي وفري نهاجرات وشمت كي ترفه قداي يقابرن كمزلو تسابساوات يردو شدشتا هاجرات بالكان مالت ألبانيا بوزنيا هيرغوفينا مونتينيغرو سمين مقدونيان سربيان نابي إيروباوي حبرت دمتسنبار زغربو حتو اوتاوي ملاش كم زرخبه يقلصالو مرحتي إيروباوي حبرتن اتن هاجراتن تمالي يغريتا تمالي 5 سنة أب مونتينيغرو أب زكايد وزر الربيو اتحتو تقبالنت كم زرخبه زقلت زلو تغوراونت نايت حتو كنا وحكا مزخيل كوان تخونه اتن هاجراتنا بإيروباوي حبرت متصنبارن كم زي تعرف بريزيدنت كوميشن إيروبا أورسالا فوندر لاين حبيرا كما أكلتي مدب مونتينيغرو أب 20 مونتن أوالنت كوهابا كم زخيل فوندر لاين أميتا
ኤሮጳዊ ሕብረት ቁጠባውን ጸጥታውን ዓቕሙ ንምድልዳል ንቁጽሪ ኣባላቱ ክብከብሎ ከም ዝኽእል ክገልጽ ጸኒሕሎ ኣብ ዝሓለፈ 30 ዓመታት ብደረጃ ዓለም ኣሰካፊ ተባሂሉ ዝተገልጸ ብርሰት ዕምባባታት ባሕሪ ከም ተመዝገበ ጸብጻባት ኣከባቢ ሓቢሮም እቲ ክስተት ኣብ ህይወታዊ ብዙሕነት ውቅያኖሳትን ባሕርታትን ከቢድ ሃስያ ከም ዘውረደዮም እቶም ጸብጻባት ብተወሳኺ ዘርድኡ ጠንቂ ናይቲ ኣከባቢያዊ ብርሰት ክሊማዊ ነውፂ ዘንቀሎ ዘይንቡር ወሰኽ ሙቐት መያዊ ኣካላት ምዃኑ ጌላታት እቲ ዓውዲ ይሕብሩ ኣብ 2024 ምስ ተርእዮ ክሊማዊ ክስተት ኤልኒኖ መጠን ሙቐት መያዊ ኣካላት እቲ ዝለዓለ ምንባሩ ዝተቐስቶም ክኢላታት ኣብዚ ዓመት እዚ ተመሳሳሊ ክስተት ክስዕብ ከም ዝኽእል ይእምቱ ኣብ ኣውስትራልያ ዝርከብ ብደረጃ ዓለም ዝሰፍሕ ዕምባባታት ባሕሪ ዝርከቦ ኣከባቢ ሕልፊ ካልእ ከም እተሓስየ ይግለጽ ኣሎ ብርሰት ዕምባባታት ባሕሪ ንምክልኻል ዝተወሃሃደ ስጉምቲ ክውሰድ ሕብራት ሃገራት ክጽውዕ ጸኒሕሎ ፕሬዝዳንት ሩስያ ቭላድሚር ፑቲን ኣብዚ እዋን ምስ ፕሬዝዳንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ በኣካል ተራኺቡ ክዘራረብ ዘኽእሎ ምኽንያት ከም ዘይብሉ ሓቢሩ እዚ ዝተገልጸ ፕሬዝዳንት ዘለንስኪ ነቲ ልዕሊ 4 ዓመት ዝቐጸለ ኩናት ደው ንምባል ናብ ሳልሰይቲ ሃገር ናይ ገጽ ንገጽ ርክብ መራሕቲ ክካየድ ዝሓትት ናይ ጽሑፍ መልእኽቲ ናብ ፕሬዝዳንት ፑቲን ድሕሪ ምስዳድ እዩ እቲ ኩናት ብዘተ ክዓርፍ ድሌት ከም ዘለዎ ዝገለጸ ፕሬዝዳንት ፑቲን ቅድሚ ምስ ፕሬዝዳንት ዘለንስኪ ምርኻቡ ክውሰድ ዘለዎ ናይ ሰላም ስጉምትታት ከም ዘሎ ኣረድዩ ኣፈኛ መንግስቲ ሩስያ ዲሚትሪ ፔስኮቭ ብ4 ሰነ ኣብ ዝሃቦ መግለጺ ብወገኑ ፕሬዝዳንት ዘለንስኪ ምስ ፕሬዝዳንት ፑቲን ዝርርብ ንኸካይድ ኣብ ዝኾነ እዋን ናብ ከተማ ሞስኮ ክገይሽ ከም ዝኽእል እዩ ገሊጹ ይኹን እምበር ፕሬዝዳንት ዘለንስኪ ስዊዘርላንድ ቱርኪን ገለ ሃገራት ዓረብን ነቲ ርክብ ንምእንጋድ ድልውነተን ከም ዘርኣያ ብምጥቃስ ምስ ፕሬዝዳንት ፑቲን ዝካየድ ዘተ ናብ ሳልሰይቲ ሃገር ክኸውን ከም ዘለዎ እዩ ሓቢሩ ዘሎ ኣሜሪካ ኣብ ጀርመን ክተዋድዶ ወጢና ንዝነበረት ዘመናዊ ክሩዝ ሚሳይል ከተወንዝፎ ከም እትኽእል ኣሚታ ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ተፈጢሩ ብዘሎ ኩነታት ነታ ኣጽዋር ኣብ ኤሮጳ ክተዋድዶ እዋኑ ከም ዘይኮነዮም ምስ ኩነታት ኣሜሪካ ቅርበት ዘለዎም ወገናት ተጠቕሱ ዘለው መራሕቲ መንግስቲ ጀርመን ፍሬደሪክ መረዝ እቲ ኣጽዋር ኣብ ግዝኣት ሃገሩ ክዋደድ ድሌት እኳ እንተለዎ ተግባራውነቱ ጸቢብ ምዃኑ ግና ኣብ ዝሓለፈ ቀረባ ኣዋርሕ ገሊጹ ነይሩ እዩ ኣሜሪካ ኣብ ጀርመን ኣዋፊራቶ ካብ ዘላ ሰራዊት ነቲ ኣስታት 5,000 ክትስሕቦ ምዃና ከም ዝገለጸት ዝዝከር እዩ ምምሕዳር ፕሬዝዳንት ዶናልድ ትራምፕ ሃገሩ ነቲ ኣብ ደቡብ ኮርያ ኣዋዲዳቶ ዘላ ታድ ዝተሰምየ ስርዓት ሚሳይል ናብ ዞባ ማእከላይ ምብራቕ ከተግዕዞ ከም እትኽእል ምእማታ ኣይርስዕን ኣሜሪካ ኣብ ኢራን ተካይዶ ዘላ ወታደራዊ ወፍሪ ከቢድ ቁጠባውን ወታደራውን ወጻኢታት ይሓታ ከም ዘለዮም ክኢላታት ዝጠቕሱ ክቡራትን ክቡራንን ዘና ቅድሚ ምዛምና ኣርስታቱ ክደግመልኩም ዓለም ለኻዊ መዓልቲ ኣከባቢ ንቑሕ ግብራዊ ተሳትፎ መንእስያት ተመሃሮ ብዝብል ቴማ ብደረጃ ሃገር ተዘኪራ ሃገራዊ ኮርፖሬሽን መድሕን ኤርትራ መብርዕ 22 ዓመታዊ ኣኼባ ወነንቲ ብርኪ ኣቃኒዑ ቤት ጽሕፈት ጠቕላሊ ኦዲተር ንውሽጣዊ ኦዲተራት ኣብ ኣስመራ ስልጠና ሂቡ ኣሜሪካን ኩዌትን ልዕሊ $2 ቢልዮን ዝግመት ሓድሽ ወተሃደራዊ ስምምዕ ተፈራሪመን ሽዱሽተ ሃገራት ባልካን ናብ ኤሮጳዊ ሕብረት ንምጽንባር ዘቕረብኦ ሕቶ እወታዊ ምላሽ ረኺቡ ብደረጃ ዓለም ኣሰካፊ ተባሂሉ ዝተገልጸ ብርሰት ዕምባባታት ባሕሪ ተመስጊቡ ንምክትታልኩም መስገን ምስተረፍ መደባት ኤርቲቪ ከሓድገውኩም ብወገነ ግን ብሩክ ምሸት